زن کرو حج اکبر یتی حج اگر میں بچہ واپس دین کن تی جات آنشاءاللہ مہربانی مہربانی کرو بچس پریشان اچھی بینیا بڑ لکٹ بچی چم خدا رسول پر گوم پیون تو بیٹم ہاٹ یو دہی لٹ تک پہ کورم زار پتہ مجھے بہت گئی بس بوئے تھی لوکٹ سہ مری تور بس ہاٹ پیچ مے برم رت کلس آم بس مجھے تیوتہ گوت جانے مگر بہت زور کر جگر اگر بہ تودس بچہ تم بس کر اپیل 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 بہت مہربانی مہربانی کرو اگر کن تی جائے آج یہ بچہ سوزن مے گھرے تہندس سکرینس پہ امس ناو شاکر احمد شیخ ہم اون تو بون سورس مزہ خاندر کام کران مگر روزن ول بڈگام خاک کس روزن ول یہ بچہ ترے دہ بروٹ اٹھ بجے شام درامت گھر نبر اور تن پہ لاپتہ ہر اکس جائے چھوڑمت چاہے رشتہ دار استن دوس استن یا آس پاس علاقہ استن کنسرن پولیس اسٹیشن مجھے رپورٹس ترمت ام سن اتہ پتہ کن تی جائے درامت کھین یہ بچہ خاندر کام کر سور اونٹ مالا جناب تو یو کال شام پہ دہ گا چکرس سور اڈس کن تجی کھین چا گھا کھین چا گیا گسان شام پہ مگر دست واپس یو کال تہ گو اوتر کال آز گس ترے دہ کال درامت دون نو ساڑ اٹھ دون نو آز تو یور گو گنٹ کھنڈ گو بچہ آن واپس کی پہ گوس بیاکھ برادر بوڑھ ہو سہ گو امس ٹھانڈ تو بچہ گو لاپتہ ات پہ گئی ترے دہ آج لاپتہ امس گئی ترے دہ اہن حس ٹھونڈ حس رشتہ دار کور فون یارن دوستن کور فون تو کن حسن تم نشانے نیرا یہ کت گو تھانس تہ دیت اہس رپورٹ تھان والے سور اڈس تان ووتمت سور سی سی ٹی وی فوٹیج من اہن حس اہن حس بالکل بالکل سی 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 چی ہاوان سا سور تورمت اڈس من اڈ بروٹ پولیس تہ ون جائے بچس ناو امس شاکر احمد ناو شاکر احمد شاکر احمد مالس ناؤ بشیر احمد شیخ تھی پان فادر اہن حس بہ مول مہربانی تو مہربانی بہت اپیل کر تمام گورمنٹس ویڈیو والن اگر رائے خدا دین خدا زوال پان تھی یہ پان سیکٹس بالکل نا کنہ قسم لڑائی نی کہین اساں گنداو ہنگ منگے سمجھی آو نمس کیا گوئے تو گوئے کن قسم چی لڑائی نی کہین گروس گوڑ اس میں روپیہ ساس پندہ شیتھ اب آپشن بہ ہاں یہ ہارٹ پیشنٹ مے اس دن پانچ وس اصل پہ بہت ونان نا لاگ پانچ میچ دہ نا بچہ گھس سختی کن قسم گئی شرائب نی چرسی بچہ نا کن قسم گئی اہن اہن تمام ہسا کور یہ کن رشتہ دار بینہ چم اور باوز چم تم کور رشتہ فون اہس اور ما دہ نہ یور آنے تم تہ پریشان گمت گرو گرے چھ پریشان گوت کھین پہ اللہ تعالیٰ کر رحم ان شاء اللہ دلیل مطلب لڑے وڑے مہنگی مے نش پانچ سات رت گئی دکانس یہ اتنی نسن مگر لڑائی قس قس نا یہ کنٹنیو نا مثال سور تام گھے تج ولس نش یا موموز ولس نش کھی کہ پتہ نی مے خطر تہ شام وانا تج ات کھی اخ انے لفافس مزہ اخ دپے تھی کھیو موموز انے گوڑ کھی پان پتہ انے اس تہ مگر کنٹنیو یہ فسٹ ٹائم نیرن ام سند یہ نا چاہے پہ یارس نش بہان یا امن نش گا تو گانا مگر ام دہ گوت خدا زانا پہ اپ کت ووت اس پھر تمام یہ رشتہ دار